أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. نواصلوا سلسلة تمارين بيلو ماتير. بعد ما شفنا l'exemple 1 ou l'exemple 2 de séchage et de combustion غادي نشوفوا la colonne de distillation. Donc عندي un mélange شوف toujours كيما نقول لكم l'examen ما راش عندي. l'examen ما راش عندي. حاولت نجسده ونفهمه. دونك ما غاديش نقرا شغل على بالي لي كيسيون على بالي راهم باغيين ما بروسيدي هادي. دونك عندي ان ميلونج de benzène toluène de 10 000 kg par heure. Donc je mets un mélange parce que la distillation consiste à séparer les composants ou les constituants. Donc je mets le benzène, je mets le toluène 10 000 kg مجموعين في زوج 10 000 kg درناهم dans un distillateur. Il est scellé là. Donc dans le pourcentage de benzène, 55% de benzène, 45% de toluène. Ok. Après on a au fond de distillateur les compositions de benzène et de toluène. C'est 96% de toluène et 4% de benzène. Maintenant on a W اللي هي الويست ما عطاهالناش عطانا غير لي بورسونتاج اللي فيها وعطانا au sommet de la colonne de distillation au sommet 97% de benzène et 3% de toluène. Ok. وعطانا la quantité de vapeur اللي راهي داخله في le distillat. Ok. اللي هي عطانا V est égal 8000 kg par heure. قبل كل شيء قال لك السؤال الاول قال لك اعطيني لو دوغري دو ليبرتي. لو دوغري دو ليبرتي هو nombre des équations indépendantes moins nombre des inconnus. ok, moins nombre des inconnus. إلا كان دوغري دو ليبرتي تاع يساوي الزيرو دونك لو سيستم تاعنا قابل للحل. لكن اكبر من الزيرو ثاني قابل للحل. ولكن اقل من الزيرو معناتها لي زيكواسيون اللي نحلو بهم لو سيستم راهم قلال على لي زانكوني. دونك عندي لو بيلون جلوبال اللي هو اف est égal D plus W. F عطاها لي سي بون موجوده. F موجوده هاي F موجوده. D ما عطاها ليش و W ما عطاها ليش. دونك nombre des inconnus 2. ok, nombre des inconnus 2. donc degré de liberté شنو يساوي. دونك عرفنا le nombre des équations indépendantes moins nombre des inconnus. اوكي هذا هو القانون تاعنا. دونك نحوسوا دروك عرفنا بعد ما عرفنا لي زانكوني قلنا 2 نعرفوا لي زيكواسيون انديبوندونت. ليكواسيون دو بيلون جلوبال تقعد كيما راهي ما نخربوش فيها. دونك باش نعرفوا لي زيكواسيون انديبوندونت شحال من وحده نديروا لي بيلون بارسيال. نديروا ان بيلون بارسيال sur le benzène في كاع لا كولون. ان بيلون بارسيال sur le toluène في كاع لا كولون. دونك بيلون sur C6H6 اللي هو البنزين. دونك عطاها في الاف 0,55 مضروبه فوا اف. 0,55 فوا اف est égal في الدي عطانا لو بنزين 0,97 fois D. و W عطانا لو بنزين 0,04. ok.
0,04 مضروبة في W. هذه l'équation الأولى. Donc bilan sur toluène اللي هو C7H8. Donc عندي deux constituants, deux équations. Donc عطانا 0,44 في ال F est égal هذه 0,03 في ال D plus 0,96 في ال W. là toluène 0,96 0,03 et 0,45 في ال F. Donc عندي l'équation الأولى ou l'équation زوجة. Donc le système F est égal D plus W نجمو نحلوه. Pourquoi? Parce que le degré de liberté, nombre des équations indépendantes les هذه ou هذه 2 moins nombre des inconnus D ou W 2 est égal 0. Donc le système نقدروا نحلوه. Ok. Le deuxième question, je pense قال لك دونك هنا لي بورسونتاج طاهمنا كلشي اون ماسا. قبل كاع نبداو نسينا حاجه في التمرين، راه عطينا لي بورسونتاج قالنا اون ماس كاع صاي، ولي دي بي لو اف ولو في راه عطيهم لنا اون كيلوغرام. دونك ما كاش مشكل، ما عندناش بروبليم صاي. نمرو الدوزيام كيسيون نحسبو لي ديبي دو ديستيلا et de résidus D و W. بما انه راه عاطيني الاف نجم نعوض الاف هنا، نعوضها هنايا. دونك كي نعوضو الاف هنا شتو لينا 0,55 fois 1000 10000 عفوا 10000 est égal 0,97 fois D plus 0,04 fois W. صحيح. نعاودو تاني الاف هنايا بالزوجة 0,44 fois 10000 est égal 0,03 fois D plus 0,96 fois W. نحسبو هاد القيمة ونحسبو هاد القيمة. دونك نلقاو 5500 تساوي هادي و 4400 تساوي هادي. لو كان نجبدو دي منا ولا دبليو واحد فيهم منا نجبد الدي ونعاودها هنا يبقى لي غير دبليو مجهول، نجبد دبليو. كي نجبد دبليو نجبد الدي تاني. اوكي. دونك نحوسو على الدي منا تولينا 5500 moins 0,04 W est égal 0,97 D. نيشان نجبدو D est égal 5500 moins 0,04 W sur 0,97. لو كان نعوضو دي هذا هنايا يبقى لنا غير W مجهول، دونك نحسبو W. اوكي. دونك هادي نسموها غران 2، هادي نسموها étoile par exemple. ok étoile. donc étoile dans 2, étoile dans, on remplace étoile dans 2 en or. donc عندي 4400 est égal 0,03. le D قلنا هو 5500 moins 0,04 W sur 0,97. هذا هو le D plus 0,97 W. دونك نبسطو العبارة هذه يبقى لنا غير W. كي نبسطوها اش تولي؟ دونك جماعة عفوا هنايا ماشي 4400 باسكو 0,55 و 0,45 هي عطينا 100%.
اوكي اي خطا في الدفاع، فادح في الدفاع، صح معليش. دونك قلنا نعاودو نجمع دون دو. كاين طريقه واحده اخرى اسهل عليها هي اف تيغال دي بلس دبليو. معليش بيسك بدينا في هذه غادي نكملوا فيها، نعاودو قلنا نجمع دون دو. حنا 4500 est égal 4500 est égal 0,03 fois d لقيناه من ليكواسيون لقيناها من ليكواسيون الاولى 5500 moins 0,04 W sur 0,97 ok plus 0,96 W. donc نقسم كل شيء على 0,03 باش نليبيري هذه تولي لي 146,666,667 est égal. donc هنا 5500 على 0,97 نقسمها هذه على هذه تحلي 5670,103 موان نقسم 0,04 على 0,97 تحلي 0,04 1 2 3 W plus 0,96 W نقسموها على 0,03 تحلنا 32 W. دونك انا عندي كل شيء، نجمع هذه مع هذه نلقى W مباشرة نلقاه دونك نلقاه 4516,12 كيلوغرام بار heure. اوكي دونك لقينا W نحوسو على D عندنا F est égal D plus W implique que D est égal F moins W. F moins W qui implique D est égal 10 000 moins 4516,12. alors le D شحال يطيح donc تاع 5483,88 kg par heure. donc لقينا le D ولقينا le W. زين قلنا حاجه عليها، قلنا في ليزيرسيس قلنا لينونسي قلنا عندنا غادي دي يخرج ان ديستيلا ويولينا لو ريفلو يولي لا كولون. اوكي يولي لا كولون اللي هو الار. دونك نحسبوا لو ار ثاني. لو ار شنو يساوي؟ عندي كميه من البخار راهي داخله لهذه المنطقه، وهذه المنطقه غادي يخرج منها لو ديستيلا ويولي منها لو ريفلو. دونك هذا لو في est égal R plus W plus D. donc le V est égal R plus D implique que R est égal V moins D implique que R est égal V est en 8000 kg par heure moins D 5483,88 implique que R est égal طبيعة عددية. donc نقول R 2516,12 kg par heure. هذا هو لو R. وقالوا لنا كاستيون اللي من موراه حسبوا لنا لو طو دو ريفلو. يعني شحال ولا لنا النسبة اللي ولات النسبة اللي ولات لا كولون. باسكو علاه جات نورمالمون كلشي يخرج دي توتالمون ما يخرج دي كاع، مي ولانا ان ريفلو ار. دونك لو طو دو ريفلو شحال؟ الكميه تاعه على الكميه تاع الديستيلا. اوكي ولا طريقه اخرى، طريقه عمليه ثلاثيه، عندنا لو ديستيلا قابلها 100%. اوكي دونك لو ار شحال يقابله؟ ار فوا 100 على دي. دونك لو بورسونتاج ولا طو سميه كيما تبغي طو هذا
R لقيناه 2516,12 kg par heure sur le D d'ici لقيناه 5483,88 fois 100%. Ok, نحسبوها نشوفوها شحال. Donc نلقوها le taux de reflux 0,4588 fois 100%. Donc le taux est égal à 45,88%. اللي هي بالتقريب 46%. هذا هو الإكزامان. إلى فيديو قادم إن شاء الله. والسلام عليكم ورحمة الله وبركاته.